زندہ کوئی نہیں۔ ایں واسطے میں آہداں مبہم آیتاں پیش نہ کیتیاں کرو، واضح کھلم کھلا آیتاں پیش کرو۔ ایں توں ہٹ تے ہک ٻئی چیز میں پیش کرݨ چاہنا۔ اے ݙوجھا سپارہ ہے اور آیت نمبر ہے 153۔ سورت بقرہ، آیت نمبر 153 تے ݙوجھا سپارہ۔ اللہ سئیں فرمائے، ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات۔ اوکوں مردہ نہ آکھو جیڑھا قتل تھی ڳئے اللہ دی راہ وچ۔ جیڑھا قتل تھی ڳئے، شہید تھی ڳئے اللہ دی راہ وچ، اوکوں مردہ نہ آکھو۔ اوکوں مردہ نہ آکھو۔ قتل کون تھئے؟ جسم تھئے یا روح تھئے؟ کون تھئے؟ جسم۔ جسم تھئے نا۔ انہیں مارکے کوں جو پچھو کہ شہید کوں تاں تساں ہی زندہ آہدو، شہید دی روح زندہ ہے یا جسم زندہ ہے؟ یا روح زندہ ہے؟ کیا آہدن؟ روح زندہ ہے۔ یہ روحانی حیات ہے، جسم کوں کوئی حیات نہیں۔ تے اللہ سئیں نے فرمایا، اوکوں مردہ نہ آکھو جیڑھا قتل تھئے۔ تے قتل کیا تھئے؟ جسم۔ جسم تھئے۔ تے اللہ سئیں تاں جسم کوں آکھے جسم زندہ ہے۔ تے جسم زندہ تاں ہوندے جو اوندے اندر روح ہووے۔ تے اللہ سئیں فرمایا، ایں جسم کوں مردہ نہ آکھو۔ علماء کرام نے لکھے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا جݙݨ وصال تھیا، آپ دے وصال کنوں 2 سال پہلے یہودیہ عورت نے آپ کوں زہر ݙتا۔ کیا ݙتا؟ زہر۔ اور جیں ویلے آپ دا وصال تھئے، آپ نے فرمایا کہ میرے اندر او زہر دا اثر ہݨ وی کھڑے۔ دشمن تلوار نال مارے، کافر تلوار نال مارے، شہید گولی نال مارے، شہید ہتھے نال مارے، شہید لتے نال مارے، زہر نال مارے، شہید۔ تے اللہ سئیں شہید کوں کیا فرمایا؟ شہید کوں مویا ہویا نہ آکھو۔ تے نبی دے اتے وی یہودیاں نے زہر کھوائی ہئی، اوندے اثرات کنوں نبی پاک صلی اللہ علیہ وسلم دا وصال تھئے تے نبی وی کیا تھی ڳئے؟ شہید۔ تے اللہ سئیں فرمایا، شہید کوں مویا ہویا۔ اڳوں، بل احیاء ولکن لا تشعرون، بلکہ او زندہ ہن، لیکن تہاکوں اوندی زندگی دا شعور۔ اے آکھ ݙیندے نا سئیں، او جیندا کیویں؟ او تاں ساہ مکیج ویندا ہوسے۔ اتنے سال او پیا رہ ونڄے، نعوذ باللہ من ذلک، اتنا اوکوں مٹی آئی پئی ہے، اتنا فلاں شے تھئی پئی، اتنا فلاں شے تھئی پئی ہے۔ اے تاں جھیڑا اللہ سئیں پہلے ہی مکا ݙتے، ولکن لا تشعرون۔ اوکوں اللہ نے زندگی ݙتی ہے، لیکن او زندگی دا تہاکوں شعور، تہاکوں پتہ نہیں کہ اللہ نے اوکوں زندگی کیسی عطا کیتی۔ اچھا، ہیں توں ہٹ تے اڳوں ہے۔